Series circuit. اسان کي خبر آهي سيريز سرڪٽ ۾ اسان ٽي ڪمپوننٽس کي گڏائيندا آهيون. ڪرنٽ صرف ڪرنٽ کي فلو ڪرائڻ لاء صرف هڪڙو رستو هوندو آهي. ڏسو ڪرنٽ صرف هڪڙي ڪمپوننٽ جو پازيٽو ٽرمينل ڪنيڪٽ ٿيل آهي، ٺيڪ آهي. ٻئي ڪمپوننٽ جو جيڪو نيگيٽو ٽرمينل آهي ٻئي ڪمپوننٽ جي پازيٽو ٽرمينل سان ڪنيڪٽ ٿيل آهي ۽ ٻئي ڪمپوننٽ جو جيڪو پازيٽو جيڪو اسان جو نيگيٽو ٽرمينل آهي اهو فائنل ۾ اسان جي وائر جي اسان جي نيگيٽو ٽرمينل سان ڪنيڪٽ ٿيل آهي، ٺيڪ آهي. هن ۾ ڇا ٿو ٿئي صرف ڪرنٽ کي فلو ڪرائڻ لاء جيڪو نيگيٽو ٽرمينل کان پازيٽو ٽرمينل ڏانهن وڃي ٿو صرف هڪڙو رستو اٿس. هن سيريز ۾ ڇا ٿيندو آهي پٽ هن سيريز ۾ جيڪو وولٽيج آهي سو ڊوائيڊ ٿيندو آهي يعني ڪي جيڪو ٽوٽل وولٽيج جيڪو ٽوٽل ورڪ ڊن ٿئي ٿو چارج کي هن پوائنٽ کان وٺي هن پوائنٽ تائين اهو هن ٻن ڪمپوننٽس ۾ ڊوائيڊ ٿي ويندو. ياد رهي هي ڪمپوننٽ جيڪو آهي ڇا ٿو ڪري الڳ ريزسٽر استعمال ٿو ڪري هي ڪمپوننٽ جيڪو آهي ڇا ٿو ڪري الڳ ريزسٽر استعمال ٿو ڪري. هاڻي هن جي ريزسٽنس جيڪا هوندي سر الڳ هوندي هن جي ريزسٽنس بلڪل الڳ هوندي ۽ انهي ٻنهي ريزسٽنس ۾ وولٽيج ڇا ٿي ويندو ٻنهي ڪمپوننٽس ۾ ڊوائيڊ ٿيندو ٺيڪ آهي. پوء ڊپينڊ ٿو ڪري ته ڪهڙو ريزسٽرس ڪيترو وولٽيج جيڪو آهي سو پنهنجي اندران گذاري سگهي ٿو ۽ ڪيتري وولٽيج کي ڪيتري ڪرنٽ کي رڪاوٽ ڪري ٿو سگهي ڪيتري ڪرنٽ کي بيهاري ٿو سگهي ٺيڪ آهي. هاڻي هن ۾ ڇا ٿيندو جيڪڏهن اسان چئون ٿا پٽ ڪرنٽ کي فلو ڪرائڻ لاء صرف رستو هڪڙو آهي. اسان جيڪڏهن هن مان ڪو هڪڙو ڪمپونينٽ به هٽائينداسين نه ڪو هڪڙو ڪمپونينٽ به اسان جو فيوز ٿي ويو ته ان سان ڇا ٿيندو؟ ان سان اسان جو سڄو سرڪٽ اسٽاپ ٿي ويندو، بيهي ويندو، نه هلندو. حسين هيڏي آ، هڪڙو بلب ڪڍ، صرف هڪڙو بلب ڪڍ، هيڏانهن اچ نه، هيڏانهن وڃ، ٺيڪ آ، صرف هڪڙو بلب ڪڍ، ڪڍيس اهو بلب. ڏسو سيريز جو جيڪو آهي اسان جي ڪمبينيشن سان ٽوٽلي ڪرنٽ فلو نه ٿو ٿئي. سر ڪرنٽ هڪ پوائنٽ کان ٻئي ٽرمينل تائين نه ٿو پهچي، ڪرنٽ جي لاء سر جيڪو سرڪٽ آهي اهو ٽٽي ٿو. هاڻي ته هتي ڇا ٿيو سر هاڻي هي ڪمپونينٽ به ڪونه ٻرندو ڇو سر اسان جو جيڪو سرڪٽ آهي ٽوٽل اسان جو اليڪٽرڪ جيڪو سرڪٽ آهي هڪ پوائنٽ کان ٻئي پوائنٽ تي اسان جو ڪرنٽ ڪونه ٿو پهچي هاڻي ڪنيڪٽ ڪريس وري سر ڪنيڪٽ ڪري شاباش ڏسو ڪمپونينٽس وري پوندا سر ڇا جي ڪري هاڻي سر ان جي ڪري ڪرنٽ ايزيلي هڪ پوائنٽ کان ٻي پوائنٽ تائين فلو ٿئي ٿو تنهن جي ڪري اسان جو جيڪو سرڪٽ آهي اهو هلي ٿو پرفيڪٽ اهو اسان جو آهي سيريز ۽ هن جا نقصان ڪهڙا ته هن جا نقصان اهڙا آهن ته وولٽيج ڊوائيڊ ٿيندو جيڪڏهن توهان جي بجلي گهٽ آ وولٽيج گهٽ ٿو اچي ۽ توهان جا ڪمپونينٽس تمام گهڻا آهن ۽ هو تمام گهڻو وولٽيج استعمال ڪندا ان صورت ۾ ڇا ٿيندو توهان جا ڪمپونينٽس نه هلندا يا تمام گهٽ هلندا ٺيڪ آ ان کان پوء نمبر 2 ڇا آهي هن سيريز ۾ توهان هاڻي ڏٺو ته ڪو هڪڙو ڪمپونينٽ به ٽٽي پيو نه سڄي سيريز بيهي ويندي. توهان جي ان سڄي سيريز ۾ ڪو هڪڙو ڪمپونينٽ به ڪم ڪرڻ بيهي ويو اها توهان جي سڄي سيريز مان ڪجهه به نه هلندو ٺيڪ آ ته هن ۾ فائدو ڪهڙو آ سر فائدو اهو آ ته at the time at the point اسان گهڻن شين کي صرف هڪڙي سوئچ سان هلائي سگهون ٿا ٺيڪ آ ڪليئر سمجهه ۾ آيو. بس.